پي ٽي آء اڳواڻ حليم عادل شيخ چيو آهي ته لاڪ ڊائون مسئلي جو حل ناهي، عوام بکن وگهي مري رهيو آهي. پي ٽي آء جي مرڪزي اڳواڻ ۽ پارلياماني ليڊر حليم عادل شيخ ميرپورخاص پهچي احساس ڪيش ايمرجنسي پروگرام جي قائم ڪيل سينٽرن جا دورا ڪري سهولتن جو جائزو ورتو. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي حليم عادل شيخ چيو ته سنڌ ۾ مسلسل لاڪ ڊائون مسئلي جو حل ناهي، عوام بک وگهي مري رهيو آهي، وزيراعليٰ سنڌ رڳو ڊراما ڪري رهيو آهي، کيس عوام جو ڪو به احساس ناهي. بتاؤ راشن لگاؤ ڪهين هم تو بهت راشن ديا بڙي بڙي تصويرين لگاؤ ڀائي ڪوئي راشن ڪهين پيڪ هوا ڪسي ٽرڪ مين گيا ڪهين اترا ڪهين ڊائون لوڊ هوا ڪهين اپ لوڊ هوا ڪهين ان لوڊ هوا ڪهين ڪجھ تو لگا دو اس ڪا مطلب ڪيا هوا راشن ڪونهي رڳو ڀاشن آهي سائين مراد علي شاهه ڀاشن سان پيٽ ڪونه ڀرندو راشن باشن ڏيو سائين. هن چيو ته وفاقي حڪومت غريب عوام کي راشن ڏيڻ جو پروگرام به شروع ڪري رهي آهي. هن وڌيڪ چيو ته ملڪ جا معاشي حالات خراب هجڻ باوجود وزيراعظم غريب عوام لاء 144 ارب رپين جو مالي پيڪيج ڏنو آهي. مين ڪليئر ڪرتا چلون سنڌ ڪي عوام ڪو يي ڪليم ڪرتي هين ڪي 12 ارب هم ني ڪورونا مين the ديي 12 ارب مين ساڙي 6 ارب جو اس ڪا ذڪر ڪرتي هين وو ساڙي 6 ارب هيلٿ ڪا بجيٽري امائونٽ هي جو بجيٽ ڪي اندر هي. اس ڪو ڪهتي هين هم ني ڪورونا مين the ديي جبڪه ڪپتان ني 1200 ارب ديي هين فيڊرل گورنمينٽ ني اٺاروين ترميم هي اس ڪي بعد ڪهتي هين هم ني ساڙي تين ارب روپي اين جي اوز ڪو the ديي هين. حليم عادل شيخ چيو ته تازو وفاق سنڌ کي 70,000 ٽيسٽ ڪٽون ۽ 202 اسپتالن کي ڪورونا کان بچاء جو مڪمل سامان ڏنو آهي پوء به وزيراعليٰ روئي رهيو آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.